یار ملا سلمان، یک سوالے ہستی گورا۔ تو عید میلاد بارے چے گوشے؟ تو انچو زانے ربیع الاول ماہ، ماشاءاللہ، مردم عید میلاد بنندتے۔ چے بارے چے گوشے تو؟ بچا، عید میلاد بدعتے۔ بدعت ہما کارے کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نہ کتا، صحابہ نہ کتا کہ ما شما انیگے ٹیما کننے، اے بدعیں۔ تو جائز نہیں ایشی منائینگ۔ تو مردم بایدے ایشی چی دیر بہ بی اور مہ منائینیت ایشی۔ لیکن مئے رسول صلی اللہ علیہ وسلم بنینتا اور صحابیانا جست بھی کتا، مئے رسول صلی اللہ علیہ وسلم، تو اے روچا روچک چیا بیے؟ آئی گوشتا، من اے روچا پیدا بیتگاں۔ زبردست۔ آئی نگوشتا کہ ما شر، من ترا ہمیں حدیث چہ من ترا سوال کناں نا۔ اچھا۔ صحابیاں جست کو، یا رسول اللہ، تو دوشنبے روچا، منڈے روچا، پیرے روچا روچک چیا بئے؟ آئی گو اے روچا ما پیدا بیتگاں۔ ہاں۔ شر، خیر، مزنیں حدیثے، میں ٹو the point گپ جنینا۔ ما اے روچا پیدا بیتگاں۔ انی مئے کرا جو ملک ءَ جو شنزپاگیاں یا ہرچیاں بھی، اے کہ میلاد منائینا، اے کالی منڈے روچا منائینگیا یا کالی 12 ربیع الاول ءَ؟ تو من جواب بدے۔ اے سال یک روچی سال منائینگیا یک نا؟ روچی منائینگیا، صح۔ منڈے سال توکا یک برے کے؟ نا۔ ہفتگی یک برے کے نا؟ ہفتگی یک برے۔ چار رندا کے نا؟ مشکل نہیں۔ اما مئے اختلاف چی اے؟ رسول صلی اللہ علیہ وسلم چون منائینتا، تو چون منائینگے؟ رسول صلی اللہ علیہ وسلم روچک داشتا منائینتا۔ اوکے؟ روچک دارگا کوئی عبادت آ گو۔ ہاں۔ بلے تو چون منائینگے؟ ترا جھنڈا جنگی آں، ترا ریلیا درائیگی اے، اور معاملہ وہ ہمدا تک اتکگاں کہ ناچ و گانا اے و جشن اے و روڈ بند کنگی اے، مردمان تکلیف دیگی۔ دیگہ XYZ بازیں معاملات بیگا آں۔ مئے اختلاف، مئے مسئلہ گوں میلاد ءِ بنیادی چیز ہمشی کہ اے وڑا کہ تو منائینگا یا شما منائینگا، اے پیم رسول صلی اللہ علیہ وسلم نہ منائینتا۔ باقی تو روچک بدار، ہچ مسئلہ نہیں، ہر دوشنبے۔ تی پوائنٹ صحیح کہ ناچ و گانا اے چیز وا غلط ہے، لیکن منع و نہ کتا اے چیز رسول ءَ، اے چیز نہ گناہ ہے، اے چیز بارے نہ کوئی حدیث ہے یا نہ کوئی دلیل ہے۔ عاشق رسول آں، عاشق رسول آں۔ آ بنینگی انت، خوشی بنینگی آں۔ تئی چی مسئلہ؟ تو گوشے منع ہی نہ کتا نا۔ ہاں۔ منع نہیں۔ منع نہیں۔ یعنی ہمے وڑا کہ اے منائینگی آں، منع نہیں۔ یعنی منع نہ کتا ہمے رسول ءَ۔ اوکے۔ منائینگ۔ اوکے۔ مغرب ءِ فرض نماز ءَ چچو رکعتاں؟ سئے۔ ما چار وانا صحیح ہے؟ اناں۔ بلے منع و نہیں۔ منع ہے؟ لیکن فرض نماز ہے، ہمینچو گوشتگی مارا ہمینچو وانگی۔ بلے چار وانگا منع ہے کتا؟ بچا، اے تو دروازگا پچ کنے نا گڑا، گڑا بازیں دروازہ پچ باں۔ طواف چچو کن؟ صحیح۔ طواف چچو کنے کعبہ تو؟ ہفت۔ ما ہشت کنا۔ بی؟ نبی۔ بلے منع و نہیں؟ منع و نہیں، صح۔ بچا، ای اصول یاد کن۔ عبادات توقیفی آں۔ اشانی توکا منع چارگ نبی کہ منع کتا یا نہ۔ ہمیچو رسول صلی اللہ علیہ وسلم کتا عبادت، بس ہمشی۔ ہاں، معاملاتانی توکا تو چارے کہ منع ہستی یا اناں۔ و تو گوشے عاشق رسول۔ عاشق رسول، تو وت بھی زانے۔ عاشق رسول پورے سال کلے میں یکے روچا عاشق رسول ہاں۔ چرے ہمیں یکے روچا اشانا کلی رسول اللہ صلی اللہ علیہ وسلم یاد کہتے۔ باقی اشانی روزمرہ زندگی توکا جو ناچ و گانا و سیر معاملات و کاروبار توکا سود خوری، کاروبار توکا پراڈی و دزی و دروگ و بے نمازی، حتی ہمیں 12 ربیع الاول روچا کہ اے ریلیا درکایاں اور جھنڈا جناں اور شور شرابہ، مہلوک تکلیف، روڈ بنداں، یعنی اذیت دیگے مردمانا، یعنی ای حتی اے روچے توکا نماز انچی بیا، چونیا نماز نوانا، چونیا نمازانی توکا نے، الا ماشاء اللہ۔ بلے ہمے روچا خالی یاد کہتے کہ ما بھئی عاشق رسول ہے۔ دگر دیر مارو انی، انی ہمے عاشق رسول، ہمے ماہ توکا 14 اگست بیتا، دیمے سرا جھنڈا جتگے اور روڈا درتکگاں اور ناچ گانا، ڈسکو، مجرا وغیرہ۔ برو، تی دیما ادرو ویڈیو۔ پدا ہنی ہمے 12 ربیع الاول تو گندے جھنڈا گون با درکے کہ ما عاشق رسول ہے۔ ای جھنڈا بگو رسول صلی اللہ علیہ وسلم ءِ، ای شما کہ جھنڈا وتی لوگا جنیتا نا، رسول صلی اللہ علیہ وسلم ءِ سنت ءِ اور آئی سیرت ءِ جھنڈا یک بری وتی جندے سرا بجنیتا۔ آئی سیرت ءَ وتی جندے سرا اپلائی بکنیتا۔ خالی عاشق رسول گوشگا گو تو عاشق نہ بے۔ یعنی دعویٰ کنگ وشی گپے، بلے تی عمل و کردار چارگ بی۔ تو بہرحال کل ملا کے گپ ہمائے کہ اے بدعائیں۔ اور اشی مستری دلیل ہمشی، من عمل عملا لیس علیہ امرنا فہو رد۔ ہر یک مردمی انچی یک عملے کو کہ من آئی سوج نہ داتا، رسول صلی اللہ علیہ وسلم، آ یہ عمل رد کنگ بی۔ وکل بدعت ضلالہ۔ رسول صلی اللہ علیہ وسلم سجی بدعت گمراہی ہے، تو کرواں، وکل ضلالۃ فی النار۔ تو ایشی ءَ چی مستریں دگہ چے نیست۔ تو منی تفصیلی ویڈیو استاں، ایشی ءِ سرا ما رد کتگاں بار بار، ما ہر سال ءَ رد کنی بھی ایشی ءِ سرا۔ مہربانی سلمان۔ امید کناں سرپد بیتے تو مسئلہ۔ ما سرپد بیتاں اور جو چاروکا بھی آ بھی سرپد بیتاں۔ باز وشی طریقے تو اے شی مارا سمجھینتے۔ منتواراں۔ جزاک اللہ۔